یک کتہ یے من جناں، لقمان حکیم ئیگیں۔ لقمان حکیم ءِ کسہ ایں، منی جناں یا ہستہ یا شپانکے، شپانک ءَ رمگ ءَ چارینتہ۔ گڑا ہستہ ہمے ملک ءَ بادشاہے، اے بادشاہ ءَ جنکے ہستہ، بمبرک ءَ ہپتمی سبک ءِ سرا آیا۔ گڑا ایشی ءَ وتی دزگوہار زرتنت، شو پہ سیل ءَ۔ سیل ءَ کہ شو بچک واب ءَ ہمے کہیر ءِ بن ءَ رمگی وپتگ ءَ۔ اے جنک ءَ لگتے جا ہمے بچک ءِ بڈ ءَ، بچک ہاگہ بی۔ بچک کہ ہاگہ بی، گڑا گوشتی ترا نی جنی بوٹ ءَ وا کہ تو ادا اے کہیر ءِ بن ءَ واب ئے۔ اے بچک ءَ ہما وہدی ہمے ہبر وتی دل ءَ داشت۔ وتی دل ءَ داشت و نشت۔ داں کہ آت مات ءِ گورا، گوشتی، من مات، برو اے بادشاہ گورا منی ہبرا بکن۔ بادشاہ مات ءَ چارے کہ من وسولیگی آں، منی لوگ جنگلا کپتا، یک تگردی کو ساہیگی۔ بادشاہ چک بمبل کو سریں، منی چک سانگ کن۔ اے ماتی جت، لوپینت، وار کت۔ گوشتی، حجت برو منی ہبرا بکن۔ داتی یا برنی روگن یا گورانڈے، مات ءَ کہ برو منی ہبرا بکن۔ مات آتک بادشاہ لوگ دپا نشت۔ ہبر کت نکن، آ بادشاہی ما بسولیگیاں جنگلا نشتگاں۔ نشت، نشت، بادشاہ کہ درا گوشتی، بلو تو چی آتکگے؟ ترا یکیا ہبر کتہ، تئی مال دلوت گلینتہ، تو منی برپانا نشتگئے، منی میارئے۔ ماتا بچکئیگا جواب دا، گوشتی، نہ منی پت، من تئی برپانا نشتگاں، نہ منی رمگ یکیا گلینتگ، نہ منی ہوشتر یکیا گلینتگ، نہ یکیا منا ہبرے کتہ۔ اے تئی نارشتاں منا گون، ہبر کت نکن۔ اے تئی نارشتاں منا گون۔ گوشتی، منا و ترا دیر بیتا۔ بادشاہ گو، او ما ہنی تو ہم پیر کتا، ما ہم پیر کتا، تو یار نہ گوشتا، یک آسے روگن ہنی گورانڈ و روگن برنی پرن ترا گون، ترا حتما ہبری ہا۔ گوشتی، نہ، اے تئی نارشتاں۔ پدا مات شو، شو شپا بچک یا بچکا جست کو۔ من مات شتو می ہبر کتا، گوشتی، منا دپا نگپتا، من پت تو وسولیگی چوکی ءَ آہی جنک بمبلک و کلاتاں تریں تر دیری و بچک سرا نکا۔ جتی مات چوپتی زائی دا زکتی کو پدا یا برنی روگن و یا گورانڈے داتی برو منی ہبرا بکن۔ مات کہ شو ودا بادشاہ لوگ دپا نشت، نشت بادشاہ درا۔ گوشتی منی پت، من مات تو چی آتکگے؟ گوشتی من ما ہرچ نیاتکگاں۔ منی کار کسا ہراب نہ کتا۔ اے تئی نارشتاں منا گون۔ بچک شو، جنک، مات شو، مات کہ شو بچک پدا جستی کو، گوشتی بابا ما ہبر کت نہ کناں، آ بادشاہی، ما بسولیگیں۔ دو سے وار گوت پدا جتی شاتی مات، ماتی رہ دا۔ سیمی رندا کہ مات شو، نی بادشاہ سرا نکا۔ بادشاہ گو تو حتما کہ یا ہبری آتکگئے، من ترا ہچ نہ کناں۔ او ہرچ ہبری تی دلا ہا بگوشی، من ترا ہچ نہ کناں۔ تو کتی نہ کنئے، دگہ من اوسرا دیر بیتا، تو روگن و ورانڈ نیارتا۔ پریاتی کو، پریاتی کو، نی گوشتی ہستے منا یا گنوکی چوکی۔ بادشاہ، یہ گنوکی، سرئی ہوش نی۔ ایشی ءَ منا پہ زا، پہ لاٹ رزوا کتا۔ ایشی گوشی برو منی ہبرا بکن بادشاہ گورا۔ ہاں، تو کوا ما کوا۔ گوشتی وے پہ ہبرا تو آتکگئے؟ گوشتی ہاں، ما ہمے ہبرا آتکگاں، بل ما ہبر کت نہ کتا۔ گوشتی برو باندا وتی چوکا و پیسا رہ دے۔ من جواب ءَ دیاں۔ ہمشی جنے گل بی جنے شو چوکا۔ چوکا گو منی ہبر تو کتا؟ من ما گوشتی ہو، من تی ہبر کتا۔ گوشتی کہ باندا پتا و چوکا رہ بدے۔ نی ہبر گو شمارے برے۔ پت چوک یہ دگہ سباہ شتن۔ شتن بادشاہ گورا۔ گوشتی من پتا لوٹے منی زاماتی است۔ گوشتی ہو بادشاہ، من پہ تئی زاماتی ءَ من وتی مات رہ دات۔ گوشتی من ترا زیراں، تو منی نازی کسی ءَ نہ ئے۔ برے برو لقمان حکیم گورا بوان و بلد بئے، بوان در بر، گڑا بیا من ترا زیراں، تو منی نازی کسی ءَ نہ ئے۔ ہمشی پتا یہ دگہ صحبا چوک زورت شو لقمان حکیم۔ چوکی تو لقمان حکیم گوری بو، آہیا ہاں ہستا یا جنکی لقمان حکیم من نشتگی۔ نشتگیں جنکی ہست نی، گردک شو گوشتی، منا وتی چک گونیں وانگا۔ لقمان حکیم ءَ یک کمپانے بستہ ہے بلاہیں۔ ایشی سجہیں دیم پر چہ مردمی سرگا۔ ہاں۔ ہرچی کہ شتہ وانگا کشتگ و سرگی دراتکگاں، کشتگ و سرگی دراتکگاں۔ لقمان حکیم ءَ۔ ہو۔ نی منا وتی چک گونیں وانینگا۔ گوشتی چک، گوشتی دلا جرت بکن۔ لقمان حکیم ءَ گوشتی دلا جرت بکن۔ یا ہنچیں ماتی چک بیتگاں، آتکگاں وانگا شہ سر من دراتکگاں۔ او تو دلا وتیگا جرت بکن، تو وانئے، من ترا وانیناں۔ ہو۔ بچکا گو من واناں۔ او من واناں۔ بچکی نین دیم پتا، پت شو، پت کہ شو، ہما جنک آتک۔ لقمان حکیم ءِ۔ لقمان حکیم ءِ جنک آتک، گوشتی، او بچک، گندئے اے سرگ درو دراتکگاں، ہنچیں چک بیتگاں کہ تئیگا۔ من پہ کہ واد دست شوداں شودی، ترا دا بر ریچگا، بر لوگ پشتا برے۔ ہمے دست شودان بر۔ او من پہ ترا وانینی، ہر کدا ترا وانینی، من کہ من زاناں۔ بگو من ہچ نزاناں، ہما وھد من تئی دپ ءَ گراں رندا، من ہچ نزاناں۔ اگہ ترا جاں، جاں کشی، بلے من۔ بگو من ہچ نزاناں، ہما وھد کہ تو منی دپ ءَ دئے، من گراں رندا، من ہچ نزاناں۔ نی جن بچکی وانینت نا۔ دست شودی کہ ششت تاں، ہم دست شودی دات تک بر ریچے لوگ پشت شت وارت تنتی۔ نی جت و وانینت، جت و جستی کو، گوشتی من ہچ نزاناں۔ وانینت، جت و جستی کو، گوشتی من ہچ نزاناں، نہ منیتی۔ ہو۔ یہ علم لقمان حکیم ءَ درو ہمے بچکا برتاں۔ ہاں۔ درو برتانتی۔ درو کہ برتانتی، نی دلی ریش بی۔ گوشتی، من وانیناں ترا، تو ہچ نزانے، من جناں ترا، تو شو من ہچ نزاناں۔ پتی گلئی کو پتا آتک، گوشتی، تئی چکیں، من ہر کدا وانینانی لٹی دیاں، گوشتی، من ہچ نزاناں، نی کہ نزان بری۔ ہو۔ بری ہو۔ گوشتی، نی کہ نزان وتی میار نی پتا گو۔ ہو۔ ہو، من مال وانینگ بیتہ۔ ہاں، پت چک ہمراہ بی شوتاں۔ شوتاں، بازار کری ءَ چارتی چکے جناں گپتا گنوکیں۔ ہاں۔ چیزگیں، چی ورگیں، پریاتیں، مات پت گریوگاں، چک مو، چک مو، چک مو۔ اشکت گریوگ۔ ہم چک ءَ نا۔ ہاں۔ گوشت، من پت ہمدا بوشت، من رواں چک کہ گریوگیں، من دم کناں کان۔ شو ہمے چکی کہ دم کو، علمی برتگ اتاں نا۔ چک ہما چک بی جن شو۔ جن کہ شو، شو بھائی ملائی رحمتی بیتا اتکا، مئے چک دم کتا، سکراتا بیتا، ہیں زندگ بی، دراہ و سلامت بی۔ تو زانے ہمے حال شو پہ لقمان حکیم رسے۔ ہاں۔ اودا کہ شو رسے، لقمان حکیم زان کہ ایشی ءَ منی علم برتگاں، بلے ایشی ءَ نہ منتا۔ آہاں منتا، آہی کشتگاں۔ نی زورتی ءَ لشکری و کپتی رندا۔ کپتی رندا آتک، پت چک روگا نا۔ ہاں۔ پت چک راہ روگا، گڑا بچکا تک تدیں، گوشتی، او لقمان حکیم گون لشکری کپت من رندا۔ ہاں۔ گوشتی، من پت ہمے راہ برو، مگوش کہ من ہمراہ گون تو، من ہم تیوکا روگایاں۔ شو مان پشتا بیت یہ نریانی زبردستیں ہمے بچک۔ بی یہ نریانی آتک لقمان حکیم لشکر توکا کپت، ڈلت ریتکی، ڈلت ریتکی، ڈلت ریتکی، لقمان حکیم دل کار ندا۔ لقمان حکیم تیوکا بارکی کشو۔ یہ پدا شو۔ پت چک بیتن ہورا روگا۔ روگا پدا لقمان حکیم نہ گیر لشکری بازین پدا رندی کا۔ رندی کہ آ دیتی کہ او، آ لقمان حکیم پدا پیداک۔ بی ہشتری ڈونکی، لیرہ بی شو، اے بڈ چرمیں، کوگیں، ریچی، جوگ زبانی ڈونجیں، جوگ رچاں، ہمے بچکا وتا ہمے ہشتر جوانی کونا۔ ہاں۔ اے دہی ہمے مرد کا مہار پتیگا۔ لقمان حکیم کہ رسے۔ گوشتی، سلام علیکم۔ وعلیکم سلام۔ گوشتی، ناکو ہشترا بہای نکن، آئی زان بچکی۔ نی ہشترا بہای نکن، گوشتی، من پت ہشتر بہائی گیر نہ۔ اے ہشترا تو گندے، اے وت میرگ ایں۔ ہنی سرپادے جا میری۔ بلے مالا و صاحبا یا قولی ہا۔ مالا و صاحبا یا قولی ہا، داں زندگیں منی مہاریں، میری مرگ کناں رواں۔ ہاں۔ گوشتی، نا، ہشترا منا بدے، ہر ڈول کنے ہشترا منا بدے، بلی جوانی۔ ہاں۔ ہشتری پاد گے۔ پت ءِ گورا ہوشتری پاتی، ہوشتری زرت شو وتی لوگ ءِ دپا بست۔ وتی لوگ ءِ دپا کہ بست، پدا ہما جنک درا، ہما کہ سرسوج کتگاں، ہما جنک درا گوشتی، من پہ اے ہوشتر شت تنیگیں بزگیں، من رواں آپی دیں۔ گوشتی، من پہ، من مات ءُ جنین یے، ہوشتر لیڑہ یے، ترا گورا جاں۔ گوشتی، انا ابو، من دست، نہاری دست پدایاں، من رواں آپی دیاں، پدی کاراں بنداں۔ چوکی شات نبی نا۔ ہاں۔ چوکی کہ شات نبی۔ ہوشتری دا چوکا، چوکا بو۔ پہ آپ دئیگا چوک بزاں پتاگی ہے نا۔ ہاں۔ چوکا کو کمبا برو کہ من پہ ترا کشی۔ ہاں۔ برو بلکہ دیم گندے تا۔ نی ہما ہے بچک جگرے نا۔ بچک جگرے آتک چی ابا من ہوشترا گوار جتا شتا۔ من نگوشت ترا ہوشتر گوار جتا۔ چی من گوشت من مہر داراں گبل ہوشترا زور مان بیتا شتا۔ بلے پتا زان کہ نشتا۔ ہمشی پت پدا رندئی کپت۔ پدا رندئی کپت، آتک اے بچک ہما ناکوگ لوگ دپا، ہما یک زامات، ہما بادشاہ لوگ دپا آت، تلاہیں تاجی بی the ناکوگ سر بانا بی۔ اے لقمان حکیم گون اے بری نوکر دہلیگ سرنائیگ سرودی۔ ایشی ہمے بادشاہ لوگ دپا جت صحبت گپت، جت صحبت گپت، سرنا سرود، گوشتی، ہرچ دادے تو لوٹے بادشاہ گو من ترا دیاں، زیر برو۔ گوشتی، من ہچ نہ لوٹاں، من تئی تاج لوٹاں۔ گوشتی، من بادشاہی آں، منی تاج کشگ نہ بی۔ بادشاہ تاج کشت نوکراں دا۔ گوشتی، من ہاں دگہ ہچ نہ زیراں۔ بعد تئی تاج۔ ہاں۔ گڑا بادشاہ زہر گے نا، بادشاہ زہر گے، ہمے تاج در کشت سرا برت، بردا شات تا زمینا۔ ہمے تاج لوروش و ارزن دانگ بی، ہنچو ہیچ بی۔ اے لقمان حکیم آت ملکی ملک، ہمے دانگ دروچ تا بزاں ہماہی نپس جنک بچک شو ہما جنک کوش تایا بی۔ ہاں۔ ہمے نپس۔ ہاں۔ شو کوش تایا بی، آیا گو ما مرگ دان چت برتم لقمان بچک ہمیشہ نا۔ لقمان حکیم شو، لقمان حکیم شو بچکا جت شگی، پدا ہما مردم بی۔ مردم بی گوشتی، ناکو، من تئی قول قبول کتگاں۔ منا ہنی اجازہ دے، من سیر کناں۔ گوشتی، منی قول دنی تو قبول نہ کتگاں۔ دنی منی قول ہستن کہ ہر چی ہا بگوش، اگہ من در نیاتکاں، گڑا من رواں تئی راہ، اگہ در آتکاں، من در آتکاں۔ گراستی بٹ شش باہا، چینچو لوگ پر کو گوشت بٹ۔ پری کتاں ہمے لوگ نداں چینچو لوگ۔ پری کتاں گوشتی، من ترا یہ لوگ کناں۔ من ترا یہ لوگ کناں، لوگ دپ گراں۔ داں سہبی۔ اگہ یہ بٹاں یا لورے یا ہڈے سر است، گڑا تو منی زامات نہ ئے، برو۔ پدا ہما جشتار آتک۔ ہما بچک جشتار آتک۔ ہاں۔ جشتار کہ آتک، داتی اینچکیں موری پٹ، اینچکیں مشکی پٹ۔ گوشتی، شم بر ہمود باکسے ہیں داتی۔ باکسے داتی تو روک سر من پہ لوگ کن، لوگ دپ گری، ہمیشہ باکسا بجن، ہمیشہ بن دے۔ نی کہ بن دے، بلے یا ہڈی تری، یا ہڈی۔ او شم مرگ مشک، مور مشک وت براں ہمے بٹان۔ ہاں۔ نی کہ پتے لوگ کو لوگ دپ گے باکس جے مرگ مور پٹ سوت کن کہ سوت کن مورو مشک رستن۔ یہ بٹ، یہ گوشت تمام درو کشت و برتے۔ ہمے مرگیلی تری۔ یہ مرگیلی کہ تری، بادشاہ پادا صوبا دست دپی شوشتی، نہاری کتی، نیاتک لوگ دپا راہ کن۔ چو گڑو گڑو کا لگے کلیتا۔ بچک ہڈ دستا کو نا۔ ہڈ دستا کو، آئی کہ لوگ دپ رہا کو، ای دپی واش کو ہمی ہڈ۔ گوشتی، اوہ، چوشی نہ کتاں کہ من سیر کناں۔ پدا ہمی ہڈ دپی واش کو، گوشتی، اوہ، چوشی نہ کتاں کہ من سیر کناں۔ نی بادشاہ سرے کن، گوشتی، شش ماہ من بٹ گراستا، ہنی ای ہڈی دستے، ہمی ہڈی پاک شونڈتا، ہشکیں ہڈے، گوشی، چشی نہ کتاں کہ من سیر کناں۔ یعنی گوشت بادشاہ، من تئی عرض تمام کتگاں، منا اجازہ دے من سیر کناں۔ گوشتی، منی عرض دنی یہ نہ۔ گوشتی، ہر چ عرضے ہا ترا بگوش۔ اگہ من در نیاتکاں، من وتی راہ رواں۔ گوشتی، برو پلان باگا یا ہشترے ہا وروکیں لیڑہ یے۔ و برو ہمے ہشترا بگرو، بیار، ہور پشت ادا من دیوان، بادشاہ دیوانے پور پہ پور دے۔ ادا من دیوان توک جوکیں، گڑا منی ہر سما کتگ۔ پدا ہما جنک درا، ہاں۔ ہما جستا۔ یا رومالی داتی۔ ہمے رومالا دی دستا کن، ہوشتر وت حق کئے پر سرا، وروکے کس نیلی۔ ہاں۔ بلے ہمے رومال مترس۔ رومالا دستا کن چو برزی دار، ہمے رومالا بوچیں و جوکی۔ اے مرد کہ اے ہوشترا کہ بچک دی، اے ہوشترا باہند کو، ترپی، ترپی، وہدا کہ بچکا کشی، بچک بلے نترس۔ بچکا ہمے رومال داشت۔ ہوشتر کہ رسید بچک گورا رومال کہ بوچے، ہوشتر جوکے۔ ہوشتر کہ جوکے، آہیا پہ دارا ہن گوشتگ بادشاہ نا۔ شو یا سری داری چت، ہور پشتا، کوٹی کوٹ، نکہ جمع بی ہوشتر پادا نا، ای دار داشتن گو آس، دیوان توکا ہوشتر جوکے۔ ہوشتر کہ جوکے، داری ایر کتن۔ گوشتی، بادشاہ تو منا دارا نہ گوشتا۔ من سری دار چتا تی کوٹا داشتا، ای ہوشتریں ما آرتا تی دیوانا جوکینتا۔ نی منا اجازہ دے من سیر کناں۔ نی ہمشی اجازہ ای دا، قولان درستان در آت ہاں۔ بچہ۔ بچہ کہ درا نی گوشتی تو منی چوک نی برو سیر کن نکاح کن۔ بچکا نکاح کرت نشت۔ گوشتی، بادشاہ، من وصولی گیاں، بیٹی گیاں، من تئی لوگا نہ ننداں۔ ہاں۔ تو کہ چوک منا داتا، منی براں وتی میتگا نا۔ ہاں۔ بادشاہ گو کہ یہ چوکی کہ من ترا داتا، تئی نکاح ہے، منی نہ لوٹاں، ہر جا بری بری تئی گے۔ ہاں۔ تئی گے۔ نی شوت۔ شوت بچک وتی لوگا یا بلاہی بلاہی باگی ہست، بلاہی سرتی۔ باگی یا بلاہی یا بلاہی سرتی نا۔ ہاں۔ شوت ہمے بچک ہما باگا، باگ ورا بندن کجایا۔ اے بچک شو ہما باگا ہمے بلاہی کشت۔ ہاں۔ ہمے بلاہی کشت پوسی جا۔ ہانی بچکا دلمانگی کہ جنکا ہما شگاناں جن کہ بچکا بڈ چپتا نا۔ ہاں۔ شگانی، ہمی شگانی جنت نا۔ ہاں۔ نی کہ بلاہی کہ کشت، نی گوشت شپی داشت۔ نی گوشت بیای بلاہ پوست سر وپتیں، بچک جنک بادشاہ چوکیا۔ گوشتی، ما اے ہون و گوشتاں چطور وپساں ایشی سرا؟ گوشتی، نزاناں۔ ہنی مارا شپا گپتا، چتل و کار و نی ہاکیں۔ ہمے جنک پشکی کشت، جنک چیرے دا، نی جنک شگان جا۔ گوشتی، گندے ہما روت یادے، من پسان اتاں۔ من پسان اتاں، تو وتی رمبے دزگوہار ترا گون ات و آتکئے۔ من کہیری چیرا واب اتاں۔ تو منی بڈ ٹپے۔ تو منی بڈ ٹپے تو منا آگاہ کو۔ تو منا آگاہ کو، ہما وہدی تو ہمے شگان منا جا۔ تو گو ترا جنی بوٹ وا کہ تو یہ کہیری چیرا واب ئے پسانی گورپانا۔ ما ہمے شپانکاں۔ رندا تئیگا بیتگان، داں تروں گپتا۔ ہو، تروں گپتا، اشی تر، تو منی جنین بیتے، من تئی بوٹ ساگتا نا۔ بس منی قصہ یہ ہرا، لقمان حکیم۔ منت وار، سلامت۔